هاڻي سائين اها هڪڙي مائي آئي ڏاڍو ان کي شارٽس پاتل هئا سمجهي ويو نه بهرحال جيڪو به هجي اسان جو ڇا وڃي اسان جو ڇا وڃي اسان جو اهو وڃي ان جو معنيٰ سيشن ٿي ويو سيشن انهن کان ڪرائي ان کان پوء رات جو انهن رکي صوفي نائٽ صوفي نائٽ ۾ محفل ۾ وري صوفي فنگر گهرايو اٿن هاڻي اهو فنگر اهو گانا پتو ڳائي الائي ڪهڙا ڪهڙا دول ائين تبلا ٻه ٽي دول آئي وٺي ايندا آهن وري هڪڙو باسوريون وري نالو ڇا جوڳي جوڳي وٺي آيا اتو ترلي ترلي پيو وڄائي اهو هاڻي اهو ترلي پيو وڄائي نه انهي سان اسان کي مسئلو نه آهي هاڻي ڏس نه مسئلو انگريزن انهن کي تان انهن جي حساب سان ٽريٽ ڪيو نه بابا ٽريٽ ڪيو نه تان اهو ڪو اهڙيون ڳالهايون هاڻي ٻه ٽي ڏينهن پهريان هڪڙو گانو پيو هلي بئي بي بئي بي بابا اهڙو ڪو سانگ سمجھ ۾ ته اچي سمجھ ۾ ته اچي انگلش سمجھ ۾ اچي نه انهن کي هاڻي هنن جو هن محفل ۾ ڇا هجي مان ڏسم ته ويچاري غريب ويچاري جيڪو آهي سو ڪنفيوز لڳي پئي نه ان غريب کي ڪجهه سمجهه ۾ پيو اچي. اسان جي وسي کي شابس آ ماشاءالله زبردست اسان پنهنجي وسي کي اپريشيٽ ٿا ڪيون ڏاڍي خوشي ٿي ڏاڍي خوشي ٿي سائين معنيٰ توهان اهي پروگرام ڪرائيندا رهندا ايتري ڪيو جو سڀاڻي فورٿ انٽرنيشنل ڪانفرنس ٿئيو. ڪيڏي ڏک جي ڳالهه آ يار هو ويچاري غريب انگريزياڻي هنن کي ڇا سمجهه ۾ غريب ويچاري ها ويٺي هئي ويچاري مونکي ته ڏسي ڏک پيو ٿئي. ها اها ئي ڳالهه آهي. ماشاءالله اسان جو وسي معنيٰ ماشاءالله زبردست يار هوشيار آ معنيٰ مان چوان ٿو ٻيا به جيڪي انگريز ايندا انهن تي ڪيڏو زبردست ميسيج پهچندو ها هو چوندا صوفي نائٽ ٿي هلي معنيٰ انهن جي ڪري انسپائريشن ملندي انهن کي به ته ٻاهر ملڪ مان مايا اينديون يا ٽرانسليٽر رکي ڇڏين ها ڀلا هو ٽرانسليٽ ڪري ها هاڻي ائين ٽرانسليٽر مجبور هئا عاشق مجبور آ lover is compelled can't do anything no matter what he is. وري اسان جي ڪجهه ٽيچرس هجن ماشاءالله زبردست ظاهري ڳالهه آ آمريڪا کان يورپ کان مهمان آيو آ ان سان گڏ معنيٰ خاطرداري ۾ وري ان سان گڏ فوٽو بوٽو ڪڍائڻ پيا وري اها مهمان ڪلاڪ به ڪونه ٿيو وري فيسبوڪ تي اپلوڊ به ڪري ڇڏين اپلوڊ ڪري ڇڏين اسان کي ڪوترا اسان کي خوشي ٿي ٿئي خوشي ٿي ٿئي توهان وٽ آئي اسان کي خوشي ٿي ٿئي ڪو مسئلو نه آهي اسان کي خوشي ٿي ٿئي اسان ان ڳالهه تي ڪرٽيسزم اسان کي ڏک ان ڳالهه جو اسان جي ٽيم ڇو ڪونه آئي ها پر ڳالهه اسان جي ٽيم يار ڪونه آئي باقي پاڻ چئن سالن ۾ ڪونه پاڻ مان ته پروفائل تي رکان انگريزاڻي سان گڏ فوٽو ماڻهو سمجهندا انگيجمينٽ ٿيل آهي انگيجمينٽ ٿيل آهي مان پاڻ مان ته صاحب معنيٰ جيڪا سوشل ميڊيا 37 اڪائونٽن ۾ اپلوڊ ڪيان ها نه ماڻهو هر ڪو سمجهندو انگريزاڻي سان شادي ڪئي اٿس هيڏانهن مائگريٽ ٿي ويو آهي ڪينيڊا ڪينيڊا نه اڙي يورپ سستي وارا ظاهري ڳالهه آ ڀاء اسٽوڊنٽ جو بجيٽ هر ڀرو بجيٽ آ اهو به وسي ڏس ماشاءالله خيال ٿو ڪري اسٽوڊنٽ جو ها ته ان جو نه کائجي نه کائجي ها هر ڀرو نه کائجي نه معنيٰ انهن تي خرچ نه ڪجي اهو به اسٽوڊنٽ تي خرچ ڪجي اجايو خرچ نه ڪجي اجايو خرچ نه ڪجي اهو به ڏس خيال ٿو ڪري نه ته ڪير ٿو ڪري اڄڪلهه مهراڻ وارا ائين ڪندا آهن قاعدي وارا ائين ڪندا آهن مهراڻ انهن کي پروجيڪٽ ملندا آهن روڊن جا روڊن جا پئسا کايو وڃن تارون جا پئسا کايو وڃن نواب شاهه مان تارون ڪڍي آن ڪوئسٽ وارا قاعدو اهي قاعدو آن وارا تارون ڪڍي آن اهي اسان جي سوسائٽي مان سڄيون. اسان جي هتي ڪنڊي لڳل هئي اها ڪنڊي ڪٽجي وئي آهي. اسان جي هتان ڪنڊي لڳل هئي ڪنڊي ڪٽي آ. ڪنڊي جي ڇا ڪنڊي تاڙو جيڪا 11 تارا جي تارا مٿي وئي لاهي آ.